وش اتکیں گلیں چاروکاں، من ریاض بلوچ۔ مروچی مئے سفر چہ کولالمپور ملیشیا تانکہ بینکاک تھائی لینڈ ءَ گیں۔ انوں ما KLIA 2 ءَ رستگوں۔ اے دومی مزنیں ایئرپورٹ ایں کولالمپور ءِ۔ انچو کہ مئے باز چاروک سرپداں، KLIA international airport ءِ، اے ہمائی نزدیک ایں، KLIA 2 ایں۔ KLIA 2 ءَ ڈومیسٹک فلائٹ آں گوں انٹرنیشنل فلائٹ ہم فنکشنل آں۔ چہ درسیناں پیسر ما وتی فلائٹ ءِ ٹائمنگ ءَ چیک کناں۔ انٹرنیشنل شیڈول ٹائمنگ، الحمدللہ فلائٹ مئے ٹائم ءِ سرا ایں۔ انچو کہ شما گندگ ءَ اے فلائٹ شیڈول بورڈ ءِ سرا زیادہ ایئر ایشیا فلائٹ ظاہر بیگ ءَ آں۔ من ہم گوں ایئر ایشیا ءَ ہمراہداری کنگ ءَ اوں۔ نوں دیم پہ بورڈنگ کارڈ ءِ نیمگ ءَ رواں۔ مئے گلیں چاروک زاناں کہ مروچاں زیادہ تر انٹرنیشنل ایئرپورٹاں سیلف سروس ایں، بورڈنگ مشین اویلیبل آں، پرنٹنگ مشین۔ ما رواں مشین ءِ نیمگ ءَ وتی بورڈنگ کارڈ ءَ پرنٹ کناں۔ رش نہ ایں زیادہ۔ بورڈنگ کارڈ دستا ایں، الحمدللہ۔ امیگریشن پش کپتا، امیگریشن ہم کلیئر بو۔ گلیں چاروک سرپداں کہ امیگریشن کاؤنٹر ءِ سرا ویڈیوگرافی، عکس بندی، ایشی اجازت نے۔ Kuala Lumpur Bangkok travel time 2 گھنٹہ چہ 2 گھنٹہ 10 منٹ، 20 منٹ بوت کن۔ ٹکٹ پرائس 40,000 چہ 80,000 کلدار بوت کن۔ ڈسٹینس 1150 کلومیٹر ایں۔ شگریں واجہ خدا ءِ کہ مدام مہروان ایں۔ ما سلامتی ءِ گوما DMK ڈون میوئنگ ایئرپورٹ ءَ رستیں۔ اے بینکاک ءِ دومی مزنیں ایئرپورٹ ایں، چو KLIA 2 ءِ گا۔ ادا ہم ڈومیسٹک انٹرنیشنل فلائٹ فنکشنل آں۔ باز کوہنیں ایئرپورٹ اے۔ چہ انٹرنیٹ ریکارڈاں 1914 ءَ تاں تنی وھدی مسافراں فیسلیٹیٹ کنگ ءَ ایں۔ ڈون میوئنگ ایئرپورٹ ءَ ہم ٹرین کنیکٹڈ ایں، ٹرین ءِ فیسلٹیز ادا ہست ایں۔ نوں دیم پہ امیگریشن ءَ ما روگ ءَ آں۔ ادا سک رش بی، بلے انویں ساعت ءَ رش کم ایں۔ الحمدللہ، آخر وتی جاہ ءَ ات رستاں۔ کوکوٹیل ہوٹل بینکاک ءِ روم نمبر 405۔ آہ، دم برتا۔ شپی آرام کناں، انشاءاللہ صبح مہلہ روگی ایں۔ کجا رواں، اے شما وت گندے، بس صحبہ منی ہمراہ بے، انشاءاللہ ما شما ہمراہی ءَ رواں۔ گلیں چاروکاں، انوں صحب ءِ سرا مہلہ ایں و منی کوشست ہمیش ایں کہ من جلد از جلد کنگ پیلس ءَ بہ رسیں۔ ہمے بابت ءَ کہ انوں من اے ویڈیو ءَ ریکارڈ کنگ ءَ اوں، چہ انویں تاریخ ءَ 10 رو پیسر ادے بادشاہ ءِ مات، ادے کوئین، یا ما وتی زبان ءَ شاہ بانک گوشاں، آ بیران بیتا۔ تو حق ہمیشیں پیسر ما آودا بریاں، وتی حاضری ءَ بجناں، شاہی پد بینکاک ءِ ترگ ءَ ما شما ہمراہی ءَ رواں۔ منی ہمراہ بے۔ ایش شما اسکرین ءِ سرا گندگ ءَ، نوں ما کنگ پیلس ءِ نزدیک ءَ رستگاں۔ انشاءاللہ اودا ما کوشش کناں جلد سے جلد مئے انٹری بہ بی۔ منا لوکل مردم ہمے سوج دات کہ ادا مہلہ چہ درسیناں پیسر برس، چیا کہ ادا ہزارانی قد ءَ مردم کایاں رساں وزٹ ءِ واسطہ۔ شما وتی اسکرین ءِ سرا گندگ ءَ اے، انوں اے سیکورٹی ءِ جاہ ءَ ما رستگاں، سیکورٹی چیکنگ بی ادا، چہ سیکورٹی ءَ پد دیما رواں۔ نوں ما مین ڈور ءَ رستوں پیلس ءِ۔ چمیدا انٹری بی، توکا ویڈیوگرافی، عکس بندی اجازت نیست ایں۔ تو چہ ڈنا پدا ما ریکارڈنگ کنی، انی شما اے عکس ءَ گندگ ءَ اے، تھائی لینڈ ءِ بادشاہ ءِ عکس ایں، ہمیشی مات بیران بوتا۔ ہمیشی نوں ما دیم پہ مین ڈور ءَ روگا آں۔ پدا ڈنا کایاں انشاءاللہ دوبارہ ریکارڈنگ شروع کناں۔ نوں ما ڈنا اتکگاں۔ شما اسکرین ءِ سرا لائبریری، میوزیم ءَ گندگ ءَ ئے۔ پدا گراؤنڈ ایں اور گراؤنڈ ءِ پشت ٹیمپل ایں، رائل فیملی ءِ مندر ایں، عبادت ءِ جاگہ ایں۔ انچو کہ گلیں چاروک گندگ ءَ آیاں، مردماں درسیناں سیاہیں پوشاک بر کتہ۔ اے لائبریری ایں۔ ادا کوئین ءِ درا پوشاک ایراں۔ وزٹرانی واستہ میڈیکل فیسلٹیز، ورگ، ضروری ہر چیز ہستیں۔ نوں دومی ایگزٹ ڈور ایں، چہ اودا من ڈنا درتکگوں۔ ادا ماسک بندی بھی کرتہ ریکارڈ ءِ واستہ۔ اول لازم کار مئے ہتم بو، نوں ما رواں سیل ءَ، ما شما ہمراہی ءَ۔ ما رستاں ادا یک ٹیمپلے ءَ۔ اے ٹیمپل ءِ نام وت پکانام باسی چرون ایں۔ ٹیمپل پکانام باسی چرون ایشرا ہمے واسطہ گوشاں کہ اے ٹیمپل بینکاک ءِ ضلع باسی چرون ءِ کور چاؤ فریا ءِ حد ءَ ایشی لوکیشن ایں۔ منی وتی اولی رندے من ادا اتکگوں۔ پیسرا باز رندا بینکاک ءَ وزٹ بوتا، بلے اے ٹیمپل ءَ من اولی رندا پیداکوں۔ برزیں باز۔ چی یے؟ پشی یے پیداکیں۔ شی وتی وزٹ کتا، واپس روگا ایں۔ اسکول ءِ چکاں بوت کن، ادا نزدیک ءَ مذہبی اسکولے بوت کن یا پرائیویٹ۔ ادا بھی دریں ضرورت ءِ چیز رسنتیں، ورگ ءِ سامان ہستیں، شاپ ہستیں۔ بس نوں ادا چہ ما رون دیما انشاءاللہ۔ ہمے ٹیمپل ءِ کشا دگہ یک گونڈیں ٹیمپلے ہستیں۔ نوں ما دیم پہ ہما نیمگا رواں۔ اے ہما مزنیں ٹیمپل ءِ کشا کسانیں ٹیمپل ایں۔ ادا ہما مزنیں ٹیمپل ءِ پانگ آئینی وتی یقین ءِ سرا کارمندیں مردمانی جاہ ایں۔ دیما ہا راہ شما گندگ ءَ ئے۔ اے راہ گوں یک کسانیں مارکیٹے ءَ یک جاہ ایں۔ ما پترتیں مارکیٹ ءِ توکا۔ اے مارکیٹ ءِ تہا اے پل کہ گندگ بوگا آیاں، بوتاں ایراں، دگہ باز ساماناں، اے آیانی وتی یقین ءِ حساب ءَ ہمایانی عبادت ءِ لازمیں کارمندیں ساماناں۔ چدا ما انشاءاللہ درکاں نوں رواں دیم پہ پتونام مارکیٹ ءَ۔ پتونام مارکیٹ بینکاک ءِ دراجیں، مزنیں، مشہوریں یک مارکیٹے۔ چو شما منی پشت ءَ گندگ ءَ ئے، ادا زیادہ گارمنٹس ءِ سامان رسی۔ تمب ءَ مردم انچو مزنیں مارکیٹ۔ نزدیک ءَ حلال ریسٹورنٹ بھی ہستیں۔ اگاں یکے کہ وزٹ ءَ آ کہ اتکگاں و سرپداں، نوکیں مردمے کہ تو آ بزاں ادا نزدیک ءَ حلال فوڈ بھی رسی۔ ادا ما ڈنا رویں، یک ٹک ٹکے گریں، رکشہ، تھائی لینڈ ءِ ٹک ٹکے زو بس سیدھا پدا ہوٹل ءَ مردم ریسٹ کن۔ انشاءاللہ شما پدا منی ہمراہی ءَ گون بے۔ ما اتک وتی ہوٹل ءَ سر بیتاں، کوکوٹیل ہوٹل۔ منی چار شپ ءِ اسٹے ایں، بوت کنت 30,000 کلدار کپت من ملکی۔ ہوٹل ءِ دومی بلڈنگ ءَ منی کمرہ ایں۔ ویڈیو یک بہرے ءِ تہ باز وہد زوری، پمیشا دو بہرے تہ جوڑ کرتہ۔ دومی بہر ءِ چارگ ءِ واستہ شما ویڈیو ءَ لائک بکنے، چینل ءَ سبسکرائب کنے۔ انٹرسٹنگ لوکیشن دومی بہر ءِ تہ آیاں۔ منتوار۔